التماس سے دعا برے و حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللهم كن وليك الحجة ابن الحسن عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذا الصعب وفي كل صعب من سات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وائل الحداوت اس کے نحو ورزقات ون وتمت نے او فی ها طویل یا رب محمد و آل محمد وعجل فرج آل محمد یا قیم آل محمد ادرکنی فی سبیلی صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر اپنے آپ کو تھوڑا نہ سمجھو مالک دا نام بہت بلند ہے بلند آواز نال بولو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری ہاتھ بلند کر کے ہر بندہ بولے حیدری علی علی مشکل کشا علی مومن اور منافق دی پہچان علی حسینیت سارے بولو حسینیت زندہ باد یزیدیت مردہ باد اہل بیت دشمنان تے لانت مولا علی علیہ السلام دے منکران تے لانت جڑا جان کے سوچ سمجھ کے لانت نہ کرے اوندے تے بھی لانت سلواتی کا پڑو رل کے پڑو میں سیئن دی نوکری شروع کروں چی سلوات ہوئے لاہما ایک تھوڑی دی بسم اللہ صلوات تیسی پڑھو جڑے گھرن چ بیٹھنو نو کو پتہ لگے جو ذکر جاری ہے اللہم صلی اللہ محمد بارویں آقا دی احمد و سلامتی واسطے مل کے باواز بلند صلوات ہو جاوے اللہم صلی اللہ محمد سب تو پہلے دعا کریں مالک اللہ تو ادھے اس پر مقدس مقام تے ٹورا یا منظور و مقبول فرماوے اللہ میرے بھائی اندھا ہے تمام خرچ اخراجات لنگر نیاز مالک اپنی بارگاہی منظور و مقبول فرمائے وقاص بھائی کنال بہرامن دے نال خاندان دے نال اہل علاقہ دے مالک آباد و شاد فرماوے گھر دے وچ کوئی دکھ تکلیف انت پاک ذکر دا صدقہ مالک دور فرماوے آمن علی مصیبتوں تو مالک امان دے جملہ مرحومین دے مالک درجات بلند فرماوے ارشاد حسین اور حسنین خان دے مالک مزید درجات بلند فرما جو مومن دل دے وچ کربلا و شام منجن دی حسرت رکھ دین مالک اسے سال 14 دا زوار بناوے ہمیشہ ہمیشہ سادات دے ویڑے وسن حجت خدا بار میں شہن شاد مالک ہنے ظہور فرماوے اور کریم اللہ ساکو سرکار دے متھے لگن دے آکھو چا قابل بناوے میں پیادم بے بہا میں کو رزق ملدا ہے علی ولی دے قدم دے تلے احد سلامت رامن جڑے مولا دے فضائلی چ بلند تھینن دعا کرن انشاءاللہ امام حسین علیہ السلام دے روزے نال مست تھیون مولا عباس دی زری نال مست تھیون مولا رضا بادشاہ دی زری نال ہت مست تھیون جڑے مولا دی تائی وچ بلند تھینن میں کہ بے بہا میں کو رزق ملدا ہے علی ولی دے قدم دے تلے حسین میڈا نصیب لکھی ہے کرسی لوح و قلم دے تلے کیا بات ہے تھوڑے سنن دی بسم اللہ صحیح مالک سلامت رکھ بے باہ میں کو رزق ملدا ہے علی ولی دے قدم دے تلے حسین میڈا نصیب لکھے ہے کرسی لوح قلم دے تلے اے کار کوٹھیاں بنگلے چنگے نہیں لگدے میں کو سکون ملدا ہے اللہ دے تلے شعبان دا مہینہ برکتاں والا مہینہ رحمتاں والا مہینہ خوشیاں والا مہینہ اے وحد مہینہ جندے کوئی مخصوصی نہیں خوشی خوشی تو میڈی دل لے کیونکہ اہتمام تکیتا کہ جشن پاک مسائب دے جملے پڑھ سا کیونکہ بانیان دا حکم ہے مگر مسائب تو پہلے دل چاندے میں ہی قصیدہ سنا ہوا جناب اے جڑے این ہاتھ بدی بیٹھے ہو تواری کے سلے ہاتھ نہیں کھولنے میں صرف صلاح پوچھئے پڑھو قصیدہ سنگ ضروری اے نہیں جو مجمع ڈھیر ہوئے تے ذکر تھی وے تھوڑے ون تھوڑے لالا جی خلوص نال سنن
مولا دی قسم تھوڑے ہوئے خلوص والے ہوئے مدینے والے سیدوں کو بہت پسند ہیں اور الحمدللہ تو سب میرے واسطے ہزاراں دی تعداد جو جتنی دیر میں پڑھ سم پڑھ سہی میں جویں ہزاراں دی مجمع پڑھ دے ہیں جڈا محمد والے محمد فضائل پڑھیندے پنا بندہ نہیں بول سکدا کم از کم فضائل لے چہرے تے رونق ہوے لالا جی کیونکہ بندے دے عقیدے دا پتا اون دے چہرے تو لگدا ہے ترے اور چار شبان یعنی سردار تے نوکر دی شان دا مشترکہ قصیدہ مولا عباس اور مولا حسین دی شان دا قصیدہ کھلے چہرے نال صلوات پڑھو سارے رل کے اللہم بارہ جون یا چودہ جون کو پیر مصطفیٰ شاہ صاحب دا جڑا سلانہ جلسہ ہوندے ہو سی انشاءاللہ بشرط زندگی زندگی وفا کیتی تا سہی ضرور حاضری لوے اجازت تھے سہی پڑھو قصیدہ مالک سلامت رکھے میں مجلس دعائیں ڈھیر منگنا ای واسطے منگنا جو قبولیت نہ ہے مجلس حسین ذکر حسین اچ لالا دعائیں قبول تھی نہیں تے بڑا دکھ لگدا جلے دعا منگیں دے پیوندے بندے آمین نہیں آدے اتھائیں دعائیں قبول تھی نہیں کوشش کیتی کرو کوئی دعا منگیں دا پیوے تا آمین آکی کرو ذکر حسین اچ دعائیں قبول تھی نہیں سلوات جتنی اچھی ہو سی اتنا اچھا قصیدہ ہو سی اچھی سلوات پڑھو سارے باتیں تھوڑے سنن دی تھوڑی ازنیوں ان بسم اللہ کرم مل کے بولو حیدری میں پیرا دت رہتے چار شبہ بسم اللہ کرا تھوڑی زندگیاں ہوئیں مالک سلامت رکھے ترے تے چار شبہ بڑی مہربانی تھوڑی زندگی میں تشریح نہیں کرنی سمجھدار بن میں جی چیر پیا پڑھدا میں پیا دا ایک سا پڑھدا دوجا ادب دا کل قرآن بولو مل کے بولو حیدری تھوڑی زندگی میں پیا دا ایک سا گل گئی پاکلی سردار دی جوڑی اج رل گئی بڑی مہربانی بابا تبھی تو پریشان تو نہیں پی تھی سارا لے آؤ تو سب بول پو وہ تھوڑی مثال کوئی نہیں تو چپ کر ونجو تھوڑا جواب بھی کوئی نہیں لالا جی تھوڑی محبت گڑے کے ایک شیر ہور پڑھنا میں پیادا ایندے نپ پینے ایک لوریان پھرا بولو بولو جڑے بول سکتے ہو اچھا نرہ حیدری
میں پیادہ ایندہ نپ پیگے کوئی طبیعت لگی ہے اچھا میں مکھن ملنگ او بندے ویرون تے کڈا سا سکدا جنہ حال تئی منہ ہی نہیں ہلایا نہ ہی کڈو داندا چیندا نہ بیٹھے میرے سامنے کیڑا سونا نہ ہے تہاڈے مرشد علی دا چیندا نہ چون نال ذاکر تا نہ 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 ایک ختم قران دا ثواب نہیں 16000 ختم قران دا ثواب اور چھیواں کفر میں دے وہ بھی کسی عام بندے دا پڑھا ہوا نہیں میں چھیویں امام دا پڑھا ہوا کائنات کوئی اتنا جر ہے تو دکھا مالک تھوک سلامت رکھے کھلے چہرے نال سلوات پڑھو سارے رل کے اللہم اچھا مولا دے ذکر وچ بیٹھے ہو یکم پڑھیے سلوات مالک شامل باواز بلند سلوات دل چاہندا ہے شہزاد امیر قاسم دی شان دا ایک قصیدہ سنا دیواں تقریباً اسے شہزادے دی جشن منایا گیا اس شہنشاہ دا ذکر ہونا چاہیے نا بابا تو قصیدے شہزادے دی شان اچ گھٹ پڑے ہوئے میرا دل لے کیونکہ نویں انداز دا قصیدہ اور ایک او قصیدہ جڑا میں جشن تے پڑھے تے ایک او قصیدہ میں تقریباً ادھا گھنٹہ 35 منٹ پڑھے میں کوئی مومن بھی قصیدہ پڑھنے نہیں دیتا جڑا میں جناب کو سنا رہے ہیں سلوات جتنی اچھی ہو سی اتنا اچھا قصیدہ ہو سی اچھی سلوات ہو اللہ ہو او ڈسدا ہے پور کے بزم دل کچ من ڈسدا ہے پور کے بزم دل کچ ڈسدا ہے پور کے بزم دل کچ من ذر ہے او ڈسدا ہے پور کے بزم دل کچ من ذر ہے اے بن کے پاک امیر حسن آیا جگ تے قاسم ہے خالق دا شاہکار آیا سونے دا سردار بولو بولو جڑے بول سکتے ہو مہربانی بابا جس دا ہے پور کے بزم دل کچ من ذر ہے پور کے بزم دل کچ من ذر ہے او بن کے پاک امیر حسن آیا جگ تے قاسم تشریح نہیں کرنی سمجھدار مجھ میں ڈریک شیر پیا پڑھدا میں پیادا قاسم اتنا سونا ہے حسن طواف کرے دا حسن طواف کرے دا رخ تو جا پردا ہٹ دا دیکھ کچن شرم بات حد سلامت رہے دیکھ کچن شرمندہ یوسف دیکھن آیا ہے دیکھ کے او فرمایا خالق دا شاہکار آیا سونے دا سردار آیا چلو جڑے جڑے بندے جشن شامل نہیں جڑے مکروئن انہاں نال گل کرنا چاہنا میں پیادا جیڑا دور جشن گل وچ تو کہ لعنت دا بولو بولو اچھا نارا حیدری
ਤੁਹਾਡੀ ਅਸੀਂ ਨਿਰਮੈ ਪਿਆਦਾ ਜਿਹੜਾ ਦੂਰ ਗੱਲ ਵਿੱਚ ਤੋਂ ਕਹਿਲਾ ਲੱਤਦਾ ਬਾਬਾ ਸਾਚਾ ਦਾ ਪੀਏ ਨਾ ਜਿਹੜਾ ਈਦਾ ਦੁਸ਼ਮਨ ਹੈ ਉਹ ਤੋਂ ਲਖਦਾ ਈਧਨ ਹੈ ਖਾਲਕ ਦਾ ਸ਼ਾਹਕਾਰ ਸੋਹਣਿਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਰਾਜੀ ਬੈਠੇ ਬਾਬਾ ਝੋਲੀ ਚਾ ਕੇ ਤੁਹਾਡੇ ਹੱਕ ਦੀ ਦੁਆ ਕਰੇ ਨਾ ਇਹ ਜ਼ਿਕਰ ਦਾ ਸਦਕਾ ਮਾਲਿਕ ਥੋਕੋ ਕਿਸੇ ਦਾ ਮਹਤਾਜ ਨਾ ਕਰੇ ਪਰ ਕਰੀਮ ਅੱਲਾ ਰਿਜ਼ਕ ਦੇਵੇ ਜਿਹੜਾ ਮੁਹੰਮਦ ਆਲ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਮ ਤੇ ਲੱਗੇ ਲੱਖਾਂ ਜਸ਼ਨ ਮਨਾਏ ਵਣਨ ਲੱਖਾਂ ਫਜ਼ਾਇਲ ਪੜੇ ਵਣਨ ਅਜ਼ਾਦਾਰ ਦੇ ਦਿਲ ਦੀ ਹਸਰਤ ਮੁਕਾਣੇ ਸੈਯਦਾ ਮਜ਼ਲੂਮ ਦਾ ਜ਼ਾਕਿਰਾਂ ਖਾਨ ਸਾਰਾ ਲਿਓ ਮੈਂ ਜਾਣਦਾ ਬੰਦੇ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਮਜਲਿਸ ਵਾਸਤੇ ਘਰੋਂ ਰੋ ਕੇ ਤੁਰਦੇ ਨੇ ਉਸ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਮਜਲਿਸ ਤੇ ਪੈ ਵਹਿੰਦੇ ਆ ਜੇ ਕੋਈ ਸੱਕੀਆਂ ਬਹਿਣੀ ਰੱਜ ਕੇ ਨਾ ਰੋਂਦੀ ਬਿਰਾਵਨ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਤੋਂ ਇਵੇਂ ਤੁਰੀਆਂ ਆਖੋ ਚੀਵੇ ਲੱਗਦੀ ਕੁਝ ਨਾ ਹੋਵੇ ਇੱਕ ਮਸ਼ਵਰਾ ਦੇਣਾ ਚਾਹੁੰਦਾ ਜ਼ਬਾਨ ਰੱਖਦੇ ਹੋ ਮੈਂ ਰੱਡੀ ਕਹੇ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀਵਾਂ ਇੱਕ ਮਸ਼ਵਰਾ ਦੇਣਾ ਚਾਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਘਰੋਂ ਆਇਆ ਕਰਨਾ ਨੀਤ ਕਿਹਾ ਜਾ ਕਰ ਵੀ ਜਿਹਨਾਂ ਕੋਲ ਮਕਾਨ ਡੇਵਣ ਪਿਆ ਵਹਿੰਦਾ ਉਹਨਾਂ ਦਾ 72 ਜਨਾਜ਼ਾ ਹੈ ਜਿਹਨਾਂ ਬੀਬੀਆਂ ਰੋਵਣਾ ਹਾ ਨਾ ਉਹ ਸ਼ਾਮ ਵਾਲੇ ਪਾਸੇ ਟੁਰ ਗਈਆਂ ਹੁਕਮ ਮਿਲੇ ਜੋ ਹੁਸੈਨ ਦੇ ਉਸ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦੀ ਗੁਰਬਤ ਦਾ ਜੁਮਲਾ ਪੜ੍ਹਨੇ ਜੇ ਕੋ ਇੱਕ ਦੋ ਸਾਲ ਨਹੀਂ 18 ਸਾਲ ਫੁੱਫੀ ਬੁਰਕਣ ਚ ਪਲੇਂਦੀ ਰਹੀ ਬਦ ਨਜ਼ਰਾਂ ਤੋਂ ਬਚੈਂਦੀ ਰਹੀ ਆਖਿਰਕਾਰ ਕਹਿੰ ਬਦ ਨਜ਼ਰੇ ਦੀ ਨਜ਼ਰ ਲੱਗ ਗਈ ਇੱਕ ਦਫ਼ਾ ਸਾਰੇ ਝੋਲੀ ਵਧਾਓ ਝੋਲੀ ਫੈਲਾਓ ਮੈਂ ਵਹਿਣ ਪੜਦਾ ਅਗਰ ਅੱਖ ਤੇਰੀ ਵਸ ਪਵੇ ਨਾ ਵਤ ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਦੁਆ ਚ ਮੰਗੇ ਈ ਵਾਸਤੇ ਮਿਹਨਤ ਖੜਾ ਕਰੇ ਨਾ ਜਵਾਨਾ ਉਹ ਜਿਹੜੀ ਦੁਆ ਰੋਂਦੀ ਅੱਖੀ ਨਾਲ ਮੰਗੀ ਵਣੇ ਕਬੂਲ ਹੁੰਦੀ ਏ ਇਜਾਜ਼ਤ ਥੇ ਨਾ ਵਹਿਣ ਸੁਣਾਵਾਂ ਸਦਕੇ ਥੀਵਾ ਜਿਹਨਾਂ ਸਮਝ ਉਹਨਾਂ ਹੈ ਕੀਤੀ ਤੇ ਕੋ ਅਮੜੀ ਸਮਝ ਕੇ ਮੰਗਣ ਆਇਆ ਨਾਲੇ ਆਇਆ ਕਰ ਸਵਾਲ ਮੇਰੀ ਨਹੀਂ ਨਿਭਦੀ ਚੱਲ ਅਕਬਰ ਤੂੰ ਮੇਰਾ ਅਕਬਰ ਪੁੱਤਾ ਅਮੀਰ ਬੰਦਾ ਨੇ ਹੈ ਨਾ ਕੀਤੀ ਨੌਕਰ ਸਹੀ ਮੇਰੀ ਨਹੀਂ ਨਿਭਦੀ ਚੱਲ ਅਕਬਰ ਤੂੰ ਮੇਰਾ ਅਕਬਰ ਪੁੱਤਰ ਮੈਂ ਇੱਕ ਬਾਣੀ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਫਿਰਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਮੇਰੀ ਹੈ ਜੇ ਕੋਈ ਆਖ ਖੁਸ਼ਕ ਨਾ ਰਹਿ ਬਣੇ ਤੇ ਕੋਈ ਅਮੜੀ ਸਮੇਂ ਜੱਗ ਮੰਗਣ ਆਇਆ ਤੇ ਨਾਲੇ ਆਇਆ ਕਰ ਸਵਾਲ ਮੇਰੀ ਨਹੀਂ ਨਿਭਦੀ ਅਕਬਰ ਤੂੰ ਮੇਰਾ ਅਕਬਰ ਪੁੱਤਰ ਪੱਥਰ ਦਿਲ ਬੰਦਾ ਜਿਹਾ ਹੈ ਨਹੀਂ ਕੀਤੀ ਨੌਕਰ ਸਹੀ ਨੌਕਰ ਮੇਰੀ ਨਹੀਂ ਨਿਭਦੀ ਮੇਰੇ ਨਾਨੇ ਤੂੰ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਪੁੱਤਰ ਦੁਆ ਕਰ ਸਕਦਾ ਜਿਹੜੇ ਗਰੀਬਾਂ ਦੇ ਕੰਮ ਵਿੱਚ ਰਹਿੰਦੇ ਉਹ ਸਾਲ ਆਪਣੇ ਕੰਮ ਵਿੱਚ ਘਰਾਂ ਨਾ ਰਹੋ ਚਲੋ ਤਬੀਲ ਤਲਾਰ ਨਾ ਕਰਾਵਾਂ ਵਹਿਣੀ ਉਹ ਪੜਦਾ ਮੈਂ ਜਦ ਸਮਝਾ ਕੇ ਪੜਦਾ ਡਾਵੇ ਦੀ ਰਾਤ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਟੁੰਦਾ ਟੁੰਦਾ ਭੇੜ ਦੇ ਖੈਮਨ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਏ ਉਸ ਬ
برداشت نہیں کرنا برداشت نہیں نہ کرنا جلدی دے نال بھین دے خیمے دے دروازے تے حسین دستک دتی اے میری سائیں قران بیٹھی پڑھدی آئی فرمیندی اوناں محمد لگدا اے تہاڈا ماما دروازے تے آیا کھڑوتا ونو پتا کرو دوویں شہزادے دروازے تے آئے آ کے ٹھنے ماتنی دا ہاتھ سر تے آوے او میری نہیں نپدی او جانے اکبر توں میرا اکبر پتا اللہ ماں او میری نہیں نپدی او میرے نانے توں فرمی لے تیرا وعدہ ہاں مسلاں دی دا تیری تھی گئی خطا ماتم او میں جان کو سہرا او پیدا ہاں کر بھیڑ مری روڑے بابا جی بابا جی کرا جی کرا ہوتے دا وعدہ اکبر تے بابے بھیڑ کوئی جواب ہی تیا کوئی نا میری سین اول محمد نا سد مارے دوے پتر قریب ہیں پتراں دے ہاتھ پکڑے نے وتلی اکبر دا ہاتھ پکڑے اس بھرا دے ہاتھ رکھیا نے کہے کی مت تے او ٹھکرا نے سکدی تے دا پہلا وی ماتم او تن ہی مالک اللہ سارے حال ترہم فرما جی بابا جی سیدہ ہاتھ ربان جڑا تسا ہاتھ بدین دے ہو حسین دی دھی دے بدھے ہاتھ یاد آمین ہو کے فرمین دیے کہے قیمت دے ٹھکرانا سکتی تیرا پہلا بھی تین ہی خیرہ
اللہ جانے کیڑے موڑ تے مکوئے سید روکے توت اگلا وین سونو پتر کنا اللہ کے میرا امام خیمچ گھنے خان سارا لے او ساری رات اکبر دا بابا ستا کوئی نہیں کہیں ویلے پتر دی داڑی چمیا کہیں ویلے ہاتھ چمیا رو کیا کیا اکبر میرے نانے دے ہاتھی ہیں جدہ نہوی داری چڑھے بدر پر دیوں گے لن پال نمال اور صبح دی سیاد نو وکھرے سج ماتام جی بابا ہاتھ نہ پی ابا ستے اکبر دا بیٹا خاک تے جان اے مہر لے وین بابا فرمے نہ ناج پیشی ویلے جنگ مک ویسی میں گنڈا سی ابا سمجھائے جڑے جوانو فرمے نہ مالک اللہ سارے حالت رحم فرما تمام مزہ داراں دی زندگی دراز فرما جو مومن بیمار ہیں مالک پنج بار چھوڑن دے واسطے بسم اللہ کراں مالک پنج بار چھوڑن دے واسطے جو مومن بیمار ہیں سونی صحت عطا فرما بالخصوص بالخصوص پیر مصطفی شاہ صاحب کو این ویلے دے صدقہ مالک سونی صحت عطا فرما ماسٹر زوار کو تکلیف راندی ہے دعا منگو پاک ذکر دا صدقہ مالک سونی صحت دے وے میں فردن فردن کہندا نہ چاہواں میں منجی ملا دعا کھڑا منگنا جتنے حسین دے منن والے ماتمی عزادار تکلیف نالین مالک پاک ذکر دا صدقہ سونی صحت عطا فرمائے بے اولاد نوں کو مالک ماتمی عزادار بچڑے عطا فرمائے مالک پنج بارہ چھوڑن دے واسطے نوجواناں کو اچھا روزگار مہیا فرما بزرگاں دا سایہ قائم و دائم فرما جملہ مرحومین دے درجات بلند فرما بالخصوص بالخصوص جنہ جی ہاں جنہ انہاں بارگاہاں دیاں بنیاداں رکھیاں وہ چلے گئے مالک انہاں دے درجات بلند فرما مالک پنج بار چوڑن دے واسطے وکاس بھائی کو نال بھراواں دے نال خاندان دے نال اہل علاقہ دے باد و شاد فرما ملے خدا بج دے بھائی دے مالک درجات بلند فرما رہے صفدر خان افضل خان چلے گئے نوئی افضل خان دے مالک درجات بلند فرماوے مالک اللہ پنج بارہ چوڑن دا وستے ذکر پاک دا ثواب لنگر توام دا ثواب تمام صاحبان دا پڑیا بانیان مجلس دے مرحومین دے روح نو پہنچے بالخصوص بالخصوص اس علاقے دے جتنے عزادار چلے گئے مالک کے ثواب انہاں دے نام اعمال وچ درج فرما بالخصوص انہاں غریباں دے روح نو پہنچے جنہاں غریباں دا فاتحہ پڑھن والا کوئی نہیں مالک درجات بلند فرما انہاں دے قبراں تے ہزاراں ہار رحمت دا نزول فرما مقام مقدس دی حفاظت فرما خصوص بی بی روزے دی حفاظت فرما مالک پنج بار چھوڑن دا واسطے مرو تو حسین حسین کریں دے آو اٹھو تا علی علی کریں دے دامن پنجن تے بارن دا ہووے ہاتھ اساں گنہگاراں دا ہووے بھائی وکاس کو مالک حیات کے اللہ فرزند عطا فرما بانیان واسطے اہم دعا ہے بانیان واسطے ڈھیر دعا منگی کرو کیونکہ تھوڑی ساری بخشے کا ذریعہ بنے دن مالک انہوں نے مال اس کی برکت عطا ان تمام مزداروں کو اس انجمن کو مالک آپ اتفاق ہوئی تا حدنا رامن دی توفیق عطا فرما مالک ساری تمام دعائی مستجاب فرما پہلی اور آخری دعا ساری حقیقی وارث امام زمان دا ظہور